ورحمة الله تعالى وبركاته مشاهدينا الأعزاء. واليوم جئتكم بفيديو جديد وخطوة جديدة. كما تطرقنا في الفيديوهات السابقة إلى خطوات الدراسة في كندا. قد تطرقنا إلى الخطوة الأولى وهي demande d'admission، وقد تم شرح هذه الخطوة بالتفصيل. والخطوة الثانية والتي تتعلق بطلب CAQ، وهي شهادة القبول في كيباك، وتتعلق إلا بمقاطعة كيباك. والآن سوف نتطرق إلى الخطوة الأخيرة، وهي أهم خطوة وأصعب خطوة وهي طلب رخصة الدراسة أو demande de permis d'études. وهي في الحقيقة هي فيزا للدراسة في كندا. وبعد الدخول إلى التراب الكندي سوف يحصل الطالب على permis d'études أو bien رخصة الدراسة. يعني الطالب في البلد الأصلي تاعو يعطيوه ان فيزا. الفيزا هذيك كي يجي بها لكندا يعطيوه لو بيرمي ديتود. وهناك بالنسبة لطلب التأشيرة هناك طريقتين لطلب رخصة الدراسة. هناك طريقة عبر الطلب الورقي وطريقة عبر الطلب أونلاين. بالنسبة للطلب الورقي يشمل تعبئة استمارات ووثائق ثبوتية. تدفع هذه الأوراق في VFS جلوبال لكل بلد. بالنسبة للجزائر VFS كندا وتونس والمغرب، جميع الدول تدفع في VFS جلوبال لكندا. وبالنسبة للطلب أونلاين لا يحتاج الطالب إلى أي شيء، يحتاج فقط إلى كارت فيزا حتى يستطيع أن يدفع تكاليف الطلب. واليوم سوف نشرح طلب أونلاين. بالنسبة للطلب الورقي سوف أتطرق إلى ذلك في فيديوهات لاحقة، لأن الأغلبية طلب اليوم يدفعون طلب أونلاين. بالنسبة لوقت دراسة الملف لا تأخذ وقت كبير. وأيضا بالنسبة للناس الذين يسكنون بعيدا عن VFS جلوبال لا يحتاج إلى التنقل إلى VFS جلوبال ليدفع الطلب الورقي. إذن بالنسبة للطلب أونلاين سوف ندخل إلى الموقع الرسمي لكندا للهجرة لكندا، وهو سيك كندا. وهنا علينا فتح حساب في الوزارة، وهذا الحساب يكون بإنشاء اسم مستخدم وما إلى ذلك، واسمه كلي GC، un compte clé GC. نذهب إلى هنا se connecter ou créer un compte pour présenter une demande en ligne. نضغط هنا، وهنا يوجد طريقتين. نحن بالنسبة لنا نستخدم الطريقة الأولى وهي كلي GC. ouvrir une session. نذهب إلى هنا s'enregistrer، يعني سوف نقوم بإنشاء حساب في الوزارة حتى نستطيع أن نقوم بدفع الطلب. تابع هنا خطوات. هذه هي قوانين les conditions d'utilisation. j'accepte. هنا نقوم بإنشاء اسم مستخدم.
هذا مثال فقط. continuer. un mot de passe. بعد ذلك نضغط على continuer. On a juste des questions de récupération en cas de perte de compte ou bien de mot de passe ou هنا سوف نكون بحاجة إلى جميع الأوراق التي يطلبونها، وسوف نضعها على شكل نسخة إلكترونية. J'accepte le prénom, le nom, هاي مجرد أمثلة. عليكم بإدخال بياناتكم بشكل صحيح. هنا أيضا هذه الأسئلة سوف يتم طرحها في كل مرة تدخلون إلى حسابكم. عليكم بإدخال أسئلة وأجوبات تستطيعون أن تتذكروها بسهولة. والآن هذا هو حسابنا، هذا هو حساب الذي سوف نقوم باستخدامه حتى نطلب تأشيرة الدراسة في كندا. سوف ندخل هنا présenter une demande pour venir au Canada. Le code de référence personnel. بما أنه نحن ليس لدينا un code، هذا يخص الناس التي تدفع الهجرة مثل entrée express وما إلى ذلك. نحن سوف ندخل هنا. Je n'ai pas un code de référence personnel. سوف نضغط هنا visa visiteur, permis d'études ou permis de travail. سوف ندخل هنا. Que souhaitez-vous faire au Canada? Études, bien sûr, étudier. Pendant combien de temps comptez-vous rester au Canada? Plus de 6 mois، لأنه بالنسبة للناس اللي عندهم formation أقل من 6 mois ما يحتاجوش un permis d'études، juste un visa. هنا le code pour notre passeport
احنا الجزائر ديزات هنا quel est votre pays de résidence actuel نعملو البلد الذي نسكن فيه وقت طلب الفيزا التأشيرة. Avez-vous un membre de famille qui est un citoyen canadien ou résident permanent et qui a plus de résidents؟ هنا يقصدوا الزوج والزوجة والأبناء. هنا باش تعرفوا شكون هما les membres de votre famille دخلوا هنا عوادي l'époux ou bien le conjoint et les enfants à charge. Quelle est votre date de naissance? Ok, la date de naissance. La date de naissance, d'accord. Suivant. Êtes-vous un résident permanent légitime des États-Unis? Non. Suivant. Avez-vous été accepté à un établissement d'enseignement? Oui. Nous, déjà j'attends la lettre d'admission. Suivant. Quel est votre état civil? بالنسبة للناس mariés يعملوا mariés ou les célibataires. بالنسبة للناس الطلبة اللي mariés وحابين يعملوا لا دوموند أنا راح نشرحه الخطوات نقطة بنقطة في فيديوهات لاحقة إن شاء الله. Quelle est votre province de destination? هنا نعمل province de destination Québec ou la province appropriée. Suivant. Permis d'études au Québec. Continuer. Maintenant, continuer toujours. Avez-vous un permis de travail ou un permis d'études valide et avez-vous besoin d'un visa pour revenir au Canada? Non. هنا هذا بالنسبة للناس اللي عندهم un permis de travail ou permis d'études وخصهم un visa pour revenir au Canada parce que راحوا للجزائر ولا تونس والفيزا تاعهم خلاصت لازمها un visa pour revenir. عملوا non. Suivant. Puisque c'est la première fois que nous avons la demande. Participez-vous à un programme d'échange d'étudiants? Non, هذه حضرنا عليها المرة السابقة في CAQ, la demande de CAQ. Le travail est-il une composante essentielle de vos études? هنا بالنسبة لهذا لو بوين الناس اللي عندهم اللي يعملوا ليسانس ولا ميتريز بكالوريا هنا ولا ميتريز ولا دكتوراه وخصهم يعملوا ان ستاج سي لو ستاج est obligatoire لازمهم ان بيرمي دو ترافاي عليها قالوا لنا لو ترافاي est-il une composante essentielle de vos études parce que هنا لو ستاج في البكالوريا obligatoire خصك ان بيرمي دو ترافاي مي معليش ما تعملوش وي في الديبي كي نكونوا عاده نعملوا الفيزا باسكو هنا راهم لو كان نعملوا وي يعملوا لنا يزيدوا لنا كي شغل لا دوموند دو فيزا بور ان ايتود اي بور ترافاي ان ميم طون هذه ما نعملوهاش تنجيو لكندا ونعملوا لا دوموند دو بيرمي دو ترافاي بور ستاج الوغ نعملوا نو. Êtes-vous l'époux ou bien le conjoint de fait ou un enfant d'un travailleur qualifié ou d'un étudiant étranger à temps plein? Non. هنا بالنسبة اللي عندهم déjà la famille تاعهم في كندا des résidents ou bien qui a un statut au Canada يعملوا oui il faut décrire la personne concernée. Êtes-vous titulaire d'une bourse? Non. Non. بالنسبة للناس اللي عندهم une bourse oui يعملوا oui. راح نتحدثوا على لي بورس أيضا في فيديو لاحق. هناك العديد من المنح الدراسية سوف نتحدث عن هذا في فيديوهات لاحقة.
Accompagnez-vous un membre de votre famille qui a un statut au Canada ou dont le séjour au Canada a été approuvé récemment. بالنسبة لهاد النقطة هادي تخص الناس اللي راح يجيو مع un membre de famille اللي عنده un statut légal au Canada. يعني إلى par exemple الزوج راح هو عنده déjà un statut un résident في كندا والزوجة راح تجي تعمل étude وهي ما عندهاش لو statut. alors هنا تعمل وي، حنا نعملو نو majorité نو بالنسبة اللي راح يجيو طلبة. suivant, avez-vous déjà commis une infraction criminelle? non. c'est oui, عملو oui. j'espère que non. Avez-vous subi un examen médical effectué par un médecin désigné autorisé par IRCC? هنا نعملو بالنسبة للناس اللي عملوا لا فيزيت ميديكال préalable, c'est-à-dire اللي عملوها قبل ما يدفع لا دوموند تاعو راح عند ان ميدسان ديزينيي باغ لو غوفرنمون وعمل لا فيزيت ميديكال تاعو. هنا يعمل وي باسكو عمل ديجا لا فيزيت. سينو لا ما عملهاش ويعمل نو. لازم تكون لا فاليديتي تاعها اقل من 12 شهر. يعمل نو. Avez-vous visité un des pays désignés ou y avez-vous vécu pendant 6 mois consécutifs au cours de la dernière année? هنا بالنسبة les pays اللي راح l'Europe là je sais pas où il a resté là-bas plus de 6 mois وقعد هناك أكثر من 6 mois يعمل وي. ou sinon لا مشيتو une visite touristique يعمل non. c'est-à-dire أقل من 6 أشهر يعمل suivant. voulez-vous présenter une demande pour un membre de votre famille? هنا تخص الناس اللي راح يجيبوا الزوجة والأطفال تاعهم معاهم ولا الزوج والأطفال يعمل وي. هذه راح نشرحوها في فيديو خاص بالنسبة للمتزوجين اللي حابين يجيو en famille يعمل لي زيتود تاعو هنا en famille. هذاك راح نشوفوا الدوسيه فيه اون ديتاي. هنا هذا يخص العساد. نو. suivant. donnez-vous accès à votre demande à quelqu'un. بالنسبه لهاد النقطه تخص الناس اللي عنده ريبريزونطون ولا ان افوكا يعمل وي. سينو يعمل نو. suivant. Au cours des 10 dernières années, avez-vous fourni vos empreintes digitales بالنسبة les données biométriques. الناس اللي عملوا déjà les données biométriques في الVFS global يعمل وي. sinon إلا ما عملهمش la première fois يعمل نو. بالنسبة للناس اللي عملوهم la majorité يكون عنده un visa touriste ou bien je sais pas ou là un refus. suivant. Des frais sont associés à votre demande, les paierez-vous ou êtes-vous dispensé de les payer? نعملو oui, je paierai les frais de ma demande. suivant. Pouvez-vous faire une copie numérique de vos documents avec un scanner ou un numériseur? نعملو oui. Acquitterez-vous les frais de traitement de votre demande en ligne, c'est-à-dire par une carte Visa ou la Mastercard? oui. suivant. هاودي كامل لا دوموند تاعنا اون ديتاي. هنا كيشغل ملخص لا دوموند تاعنا. الا غلطنا في شي حاجه ولا نجمو نموديفيو هنا chaque point. هاودي نعملو كونتينيي. هادو لو فورما دي دوكيومون يكون ان PDF un JPG ولا un doc
l'essentiel, un autre point, le plus important, la taille maximale de chaque fichier est de 4 mégas. Parce que les fichiers تاعكم الأوراق تاعكم تكون la taille maximale تاعهم 4 mégas. Il faut pas dépasser la taille. Sinon ما تنجموش déposer les documents تاعكم. Continuez. Voilà la liste de contrôle personnel. هادو كامل les documents demandés. هادو هما les documents اللي نحتاجوهم pour valider, c'est-à-dire pour déposer notre demande de visa. هنا هادو les formulaires. On va télécharger les formulaires ونعمروهم. سنبعتو نوريكم كيش نعملوهم. يخصنا هادو هما لي دوكيومون. certificat d'acceptation du Québec, c'est que تكون déjà جاتكم. même لو كان تكون جاتكم غير la version électronique, c'est largement suffisant. عاود يخصنا la lettre d'admission ou bien d'acceptation. هاودي هنا تعمل téléverser le fichier. هنا la même chose. le passeport تاعكم تعمل la version télécharger le fichier en PDF ou en doc ما تحبوا. la preuve de ressources financières suffisantes. هنا تحتاجوا أدلة بلي عندكم قدرة مادية لدفع مستحقات الدراسة. لأنه احنا شفنا les frais في la lettre d'admission, les frais pour une année le minimum 18 000. هنا خص la capacité financière تكون فيها les frais de scolarité et les frais de subsistance. La preuve تكون تجيبوا des attestations, normalement des relevés bancaires. بلي عندكم قدرة مادية بالنسبة للدراسة واللي المعيشة واللي مستحقات المعيشة في من أكل والشرب وكراء المنزل وما إلى ذلك. كل شيء لازم نثبتوا بلي عندنا قدرة مادية تكفينا لسنة من الدراسة في كندا. هنا فوتوغرافي لا فوتو تاعكم. عاود هذا نوتر فورمولير تعمل télécharger le formulaire. On va remplir ça ensemble. وهذا ثانية notre formulaire. On va remplir ça ensemble. renseignement du client. هنا تزيدوا لي ديبلوم تاعكم بالنسبه للناس اللي راهم جايين يعملوا كما ميتريز، يعملوا كامل لي ريلفي نوت تاعهم من الباك حتى لا ليسونس. نفس الشيء بالنسبه للي جايين باكالوريا. هنا تعملوا كامل لي دوكيومون تاعكم. تنجموا تزيدوا سورتو لا لتر اكسبليكاتيف، سي تري انتريسون. لا لتر اكسبليكاتيف، الشهادات تاعكم، لي ريلفي نوت تاعكم. تزيدوا ميم اللي عندكم تيست de français ou bien d'anglais, IELTS ou la TCF ou la je sais pas quoi. تزيدوا تاني un CV كامل c'est-à-dire un document complémentaire. تنجموا تزيدوه هنا، تعملوا un seul fichier وتعملوا téléverser le fichier. هنا مستحقات le permis d'études ou les frais de biométrie. و 150 بالنسبة permis d'études les frais تاعو 150 و les frais de biométrique $85 canadiens، يعني un total de $235 canadiens. بعد تحميل جميع الملفات سوف تظهر هنا أيقونة حتى نستطيع
حتى نستطيع إرسال طلب الفيزا ودفع المستحقات. وأتمنى أن تكونوا قد استفدتم من هذا الفيديو. لتساؤلاتكم، وحتى إن كنتم بحاجة إلى مساعدة في ملفكم في أي شيء، في لا لتر اكسبليكاتيف، يمكنكم مراسلتي أو وضع تعليقاتكم أسفل الفيديو. بإمكاني مساعدتكم بعد تجربتي الخاصة وتجربة أصدقائي. يمكنني أن أنصحكم وأساعدكم في أي شيء. كونوا من متابعية، ولا تنسوا الاشتراك بقناتي. و لأي استفسار لا تترددوا أبدا في الاتصال بي. أشكركم جزيل الشكر. إلى اللقاء في حلقة قادمة، والتي ستكون بخصوص ملء الاستمارات التي قمنا بتحميلها. دمتم في رعاية الله وحفظه، وإلى اللقاء.